Technoplanète. Information claire et nette. مرحبا بكم في كوكب التقنية. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه. أصدقائي الأعزاء، متتبعي قناة كوكب التقنية على اليوتيوب، وكذا مجموعة كوكب التقنية على الواتساب والفيسبوك، تحية لكم جميعا ومرحبا بكم في التسجيل الرابع من شروحات برنامج الجوز. في هذا الشرح غادي نشوفوا ريغلاج دي فوا، وهو الاوبسيون الثاني من لي زوبسيون ديال الجوز. اذا على بركة الله نجيبوا l'option ديال الجوز بالراكورسي انسرجي. JAWS menu contextuel. O. Option sous menu. O. اوبسيون سوموني نفتحوا بالسهم اليمين. Option de base point point point. O. للتذكير ملي كنلقاو شي قائمة اللي هي سوموني كنفتحوها بالسهم اليمين وكنغلقوها بالسهم اليسار. غادي ننزل بالسهم Voix sous menu. V. فوا سوموني، غنفتح بالسهم اليمين Réglage des voix point point point. R. ريغلاج دي فوا، ندير عليها اونتري. Entrée. Fermeture des menus. Boîte de dialogue. Réglage des voix. Zone de liste déroulante. Profil. Éloquence. 1 sur 4. Alt plus P. عندنا هنا 4 عناصر. الأولى إيلوكونس، ننزل بالسهم. Microsoft Mobile, 2 sur 4. ميكروسوفت موبيل، ننزل بالسهم. SAPI 5X Usine, سابي 5 3 sur 4, usine، ننزل بالسهم. SAPI 5X 64 Usine, سابي 5 اكس 4 sur 4, usine. إذا نشوفوا أول عنصر اللي هو إيلوكونس. Éloquence. 1 sur 4. نتحرك بالطاب. Bouton supprimer le profil. Alt plus S. سيبريمي لو بروفيل، نزيد الطاب. Case à cocher. Création automatique d'un profil pour chaque voix vocalisée expressive de cocher. نتحرك بالطاب. Zone de liste déroulante. Langue du synthétiseur. Langue de l'interface de JAWS par défaut. 1 sur 11. Alt plus L. هنايا كاين قائمة اللغات. كاين أول حاجة هو لونغ دو سانتيتيزور بار ديفو، هذا كيتبع اللغة ديال السيستم، اللغة ديال الويندوز. وكاين بغينا نختاروا لغات أخرى، ننزل بالسهم نشوفوا اللغات. Anglais États-Unis. 2 sur 11. أنجليزي إيتازيني، Anglais Royaume-Uni. 3 sur 11. رويوم-أوني ديال المملكة المتحدة البريطانية. Espagnol Espagne. 4 sur 11. إسبانيا، Espagnol Mexique. 5 sur 11. المكسيك، Français France. 6 sur 11. فرنسا، Français Canada. 7 sur 11. كندا، Allemand Allemagne. 8 sur 11. ألمانيا، Italien Italie. 9 sur 11. إيطالي، Portugais Brésil. 10 sur 11. برتغالي، برازيل، Finnois Finlande. 11 sur 11. إلى آخره. Français إذا Anglais États-Unis. Langue de l'interface de JAWS par défaut. 1 sur 11. نخليوها هنا في الأولى. نتحرك بالطب. Bouton écouter un échantillon. Alt plus H. هاد ايكوتي ان ايشونتيون، هادي الا غيرنا شي لغه كنسمعوا النموذج ديالها. هنايا كنكليكيو على هاد البوطون ايكوتي ان ايشونتيون وكنسمعوا النموذج ديال ديك اللغه اللي غيرناها. نتحرك بالطب. Zone de liste déroulante. Voix configurée. Tous les contextes. 1 sur 5. Alt plus V. فوا كونفيغيري تولي كونتكست. هنا الا خليناها في هذه الاولى، اي حاجه درناها يقرا لنا نفس الصوت. هذا الصوت ديال ايلوكونس غادي يقرا لنا كلشي فين ما مشينا، فين ما تحركنا في النوافذ ديال الحاسوب غيقرا لنا نفس الصوت. اللهم الا درنا كيرسور الجوز كيتغير شويه الصوت ديال ايلوكونس. ننزل بالسهم نشوف الاختيارات اللي كاين هنا. Voix du curseur PC. 2 sur 5. فوا دي كيرسور بي سي، راه هو اللي خدامين به دابا، خدامين بالفوا ديال الكيرسور بي سي. ننزل بالسهم. Voix du curseur JAWS. 3 sur 5. انتم سمعتوا فوا دي كيرسور الجوز اختلفت النغمه ديال الصوت ديالو. نعاودو نسمعوا. Zone de liste déroulante. Voix configurée. Voix du curseur JAWS. 3 sur 5. Utilisez les touches fléchées pour déplacer la sélection. Alt plus V. انتم سمعتوا فوا دي كيرسور الجوز. نزيد نسمع. Voix du clavier. 4 sur 5. فوا دو كلافيي. ننزل بالسهم. Voix du tuteur et des messages. 5 sur 5. فوا دي تيتور اي دي ميساج. اذا هذا هو اخر عنصر.
نرجع نطلع بالسهم. Voix du tous les contextes 1 sur 5. اذا طولي كونتكست، اذا هذا قلنا نفس الصوت غيقرا لنا كل شيء. نزلو بالسهم. Voix du curseur PC 2 sur 5. فوا دي كيسور بيسي. الا بغينا نبدلو هذا الصوت هذا غادي نتحركو مره واحده بالطاب. Zone de liste déroulante voix personne 1 sur 8. هو عطانا 8 ديال الاصوات. غادي ننزلو بالسهم الاسفل نسمعوا هاد الاصوات اللي كاينين. Chérie 2 sur 8. هذا الصوت الثاني. Bobby 3 sur 8. الثالث. Poco 4 sur 8. Blanc 5 sur 8. Sandy 6 sur 8. Grandma 7 sur 8. Grandpa 8 sur 8. انتم سمعتوا هاد الاصوات هادو. اذا الا بغيتينا نختار اي صوت من هادو غادي نوقف عليه وندير طاب ونتابع الكونفيغوراسيون. اذا انا غادي نرجع للصوت الاول اللي هو غوي، ندير اوريجين. Origine 1 sur 8. هذا هو. نرجع ماجطب. Zone de liste déroulante voix configurée. Voix du curseur PC 2 sur 5. Alt plus V. هذا Voix du curseur JAWS 3 فوا sur دي 5. الجوز. نفس القضيه. الا درت طاب غنلقى مجموعه ديال الاصوات. Zone de liste déroulante voix personne. Blanc 5 sur 8. هانتوما كتسمعوا كاين هنا مجموعه ديال الاصوات. الا بغيت نختار اي صوت نديرو هنايا، وملي ندير الكيسور الجوز غادي يقرا لي داك الصوت اللي اختاريته. نرجع ماجطب. Zone de liste déroulante voix configurée. Voix du curseur JAWS 3 sur 5. Alt plus V. ننزل بالسهم. Voix du clavier 4 sur 5. فوا دو كلافي. نفس الامر كينطبق على هذا الاختيار هذا حتى هو. الا درت طاب ندير طاب غنلقى مجموعه ديال اللغات. Zone de liste déroulante voix personne 1 sur 8. Zone de liste déroulante voix configurée. Voix du curseur. Voix du clavier 4 sur 5. فوا دو كلافي نفس الامر كينطبق عليه. الا درت طاب غنلقى مجموعه ديال الاصوات. Zone de liste déroulante voix personne 1 sur 8. وغادي نختار الصوت اللي بغيت ونتحرك بالطاب ونكمل الكونفيغوراسيون. نرجع ماجطب. Zone de liste déroulante voix configurée. Voix du clavier 4 sur 5. Voix du tuteur et des messages 5 sur 5. هذا ايضا نفس القضيه. الا بغيت نبدل له الصوت ديالو غادي ندير طاب Zone de liste déroulante voix personne 1 sur 8. وغنلقى نفس الاصوات وغنختار الصوت وغنختار شي صوت منهم ونكمل العمليه ديال الكونفيغوراسيون. اذا انا غادي نرجع للاختيار الاول. Origine tous les contextes 1 sur 5. هذا هو. غنخليه بار ديفو، ما غاديش نغير شي صوت. نتحرك بالطاب. Zone de liste déroulante voix personne 1 sur 8. نتحرك بالطاب. Potentiomètre horizontal voix débit 63 20%. هنايا السرعه ديال قراءه الصوت. الا بغيت نزرب القراءه ديال الصوت يقرا لي بالزربه كنطلع بالسهم الاعلى. الا بغيت نتقل يولي الصوت كيقرا ببطء غادي ندير بالسهم الاسفل. نتحرك بالطاب. Zone de liste déroulante voix ponctuation 2 sur 4. هذه بونكتياسيون شفناها في التسجيل ديال لاسيستون ديال الديماراج. هذه كتعني لي سامبول. واش الناطق يقرا لنا كاع لي سامبول ولا يقرا لنا غير البعض منهم ولا يقرا لنا غير اللي هو ضروري منهم ولا ما يقراش كاع. كاين عندنا 4 ديال الاختيارات. كاين ديزاكتيفي Désactivé 1 sur 4. والثانيه 2 sur 4. والثالثه La plupart 3 sur 4. Toutes 4 sur 4. والرابعه توس. الا درنا هاد توس غادي يزعجنا الجوز. غادي يبقى يقرا لنا بارونتيز اوفير بارونتيز فيرمي كيمي فيرغول فين ما كان شي سامبول غادي يقرا لنا. هاد التوس ما كنحتاجوها الا في بعض البرامج القليله اللي كتحتاج اننا نعرفوا لي سامبول اللي كنكتبوهم بحال لي لوجيسيال اللي كنستعملوها في البرمجه. اذا انا غادي نرجع للاختيار الثاني اللي هو بو. La plus peu 2 sur 4. نتحرك بالطب. Édition voix modification du débit de l'épellation en pourcentage -20. هذا النيفو ديال سرعه الصوت في ليبيلاسيون يعني تهجئه الحروف. الا بغينا الجوز ينطق لنا شي كلمه حرف بحرف. نتحرك بالطب. Édition voix modification de la hauteur pour les majuscules en pourcentage 20. هذه كتعلق بالرنه ديال الصوت ملي يكون كينطق لنا الحروف اللي هما ماجيسكول. واش يكون الصوت رقيق بزاف ولا متوسط ولا يكون غليظ مفخم. وإلا بغينا نغيروا القيمه ديالها كنمسحوا ديك القيمه اللي عندنا دابا اللي هي 20 وكنكتبوا القيمه اللي بغينا. نتحرك بالطاب. Bouton OK. بوطون اوكي. اذا ملي كنقوموا بديك التعديلات كلهم كنجيو لهنا ونديروا اوكي.
انا ما غادي ندير والو، غادي نخليه بار ديفو. نمشي للبوطون انيلي. Bouton appliqué. Alt. Bouton annulé. Alt plus A espace. اذا شفنا الصوت ديال ايلوكونس، الان غادي نشوفوا كيفاش نضيفوا شي صوت عربي اللي يساعدنا في القراءة والكتابة ديال اللغة العربية. ندير انسيرشي. JAWS menu contextuel. O. Option sous menu. O. اوبسيون الثمانية غنفتحها بالسهم الايمن، Option de base point point point. O. وننزل بالسهم الاسفل، Voix sous menu. V. نفتح بالسهم الايمن. Réglage des voix point point point. R. ريغلاج دي فوا بوان بوان، غنديرها بواط دو ديالوغ وندير عليها اونتري. Entrée. Fermeture des menus. Boîte de dialogue. Réglage des voix. Zone de liste déroulante. Profil. Éloquence. 1 sur 4. Alt plus P. قلنا هذا ايلوكونس شفناه، ننزل بالسهم. Microsoft Mobile. 2 sur 4. صوت موبيل هذا ما كيهمناش، هذا كيعطينا غير الفرنسية. ننزل بالسهم. SAPI 5X Usine. سابي 5 3 sur 4. يجين، هذه كتعلق بالسيستم 32. اللي عنده سيستم 32 غادي يكونفيكيري هذه، واللي عنده الويندوز 64 يكونفيكيري هذه الأخيرة. SAPI 5X 64 Usine. هذه هي. 4 sur 4. والإشارة الصوت ديال ايلوكونس كيجي بار ديفو مع الجوز. أما بالنسبة لسابي 5 فضروري خصنا انستاليو الانفوبوكس 3. بالنسبة لي أنا راه سبق لي انستاليتها، إذا غادي نمشيو نكونفيكيريوها. غادي ندير طاب. Case à cocher. Création automatique d'un profil pour chaque voix vocalizer expressive de cocher. نتحرك بالطاب. Zone de liste déroulante. Langue du synthétiseur. Langue de l'interface de JAWS par défaut. 1 sur 4. غادي عطاني Alt plus L. هنايا نختار اللغات. غادي ننزل بالسهم نختار اللغة العربية. Arabe Arabie Saoudite. هذه هي. 2 sur 4. غادي ندير طاب. Bouton définir cette langue par défaut. بوطون ديفينير سيت لونغ باغ ديفو، غندير عليها اسباس. Espace. Boîte de dialogue JAWS. Attention, voulez-vous vraiment changer la langue par défaut de ce profil, qui ne correspondra plus à la langue de l'interface? Le synthétiseur pourrait alors mal prononcer certains éléments de l'interface. Bouton oui. Alt plus haut. إذا جالي هنايا واحد الميساج تحذيري، ماشي مشكل، غندير اسباس على وي. Espace. Boîte de dialogue réglage des voix. Bouton définir cette langue par défaut. نتحرك بالطاب. Bouton écouter un échantillon. Alt plus H. بوطون ايكوتي ان ايشونتيون. إلا بغينا نسمعو النموذج ديال القراءة ديال الصوت العربي نديرو اسباس نسمعو. Espace. هذه عينة من الصوت المستخدم مع إعدادات الصوت الحالية. إذا احنا سمعنا النموذج، ندير طاب. Zone de liste déroulante voix configurée. Tous les contextes. 1 sur 5. Alt plus V. نزيد نتحرك بالطاب. Zone de liste déroulante voix personne. Medivan de Cage Q Arabie Saoudite. 1 sur 4. هنا كيعطيني الأصوات، كاين الصوت الأول المهدي والصوت الثاني. غنزل بالسهم. Leila 22 KHQ Arabie Saoudite. ليلى. 2 sur 4. نزيد ننزل. إذا أنا عندي جوج الأصوات عربية وجوج الأصوات فرنسية. هنا الصوت الفرنسي ما نطقليش السمية ديالو، أنا غنكتفي بالأصوات العربية. غادي نختار المهدي. Medivan de Cage Q Arabie Saoudite. 1 sur 4. نتحرك بالطاب. Potentiomètre horizontal. Voix. Débit 11. 55%. هذه السرعة ديال الصوت. إلا بغيت ندير في السرعة ديال القراءة يقرا لي بشكل أسرع، غادي نطلع بالسهم. 65%, 70%, 75%, 80%. أنا خليتها في 80%. واللي بغى يزيد ولا ينقص يتحرك بالسهم الأعلى أو الأسفل ويختار السرعة اللي كتناسبه هو. نتحرك بالطاب. Zone de liste déroulante voix ponctuation. Peu. 2 sur 4. بونكتياسيون. بو. احنا شفنا البونكتياسيون في السابق مع ايلوكونس. نتحرك بالطاب. Potentiomètre horizontal. Voix. Volume 100. 100%. فوليوم 100%. نتحرك بالطاب. Édition voix modification du débit de l'appellation en pourcentage. -2. دي بي ديبيلاسيون هذه شفناها ايضا مع ايلوكونس. نديرو طاب. Édition voix modification de la hauteur pour les majuscules en pourcentage. 20.
لا هوتور حتى هي شفناها مع إيلوكونس. الطاب Bouton OK. بوطون اوكي تحرك بالطاب. Bouton enregistré sous point. Alt plaire. بوطون انغوجيستري سو ندير عليها اسباس. Espace. Boîte de dialogue sauver le profil vocal. Zone de liste déroulante et d'édition nom du nouveau profil vocal. SAPI 5X64. 4 sur 4. Alt plus M. هنا كيعطينا واحد الامكانيه الا بغينا نغيروا السميه ديال هاد البروفيل هذا. انا غنخليه بنفس السميه ولكن غنقص له داك اكس 64 ندير فان Fin. ونمسح بالروتور ارير. 4 6 Espace. X. انا حيدت له اكس 64 ندير طاب. Bouton OK. Alt plus haut. بوطون اوكي ندير عليها اسباس. Espace. Boîte de dialogue réglage des voix. Bouton enregistré sous point. Alt plaire. Boîte de dialogue créer le profil par défaut. Voulez-vous que SAPI 5 devienne le profil vocal par défaut? Bouton oui. Alt plus haut. غندير اسباس على وي. Espace. Boîte de dialogue réglage des voix. Zone de liste déroulante profil. SAPI 5. 3 sur 5. Alt plus P. اذا احنا كملنا المرحله الاولى ديال الكونفيغوراسيون. الاشاره بعض المرات ملي كنساليو هذه المرحله هذه واخا كنديروا هذا الشيء كله ملي كنديروا الت طاب كينطق لنا الصوت ديال الناراتور. اذا باش نحلوا هذا المشكل اش غادي نديروا؟ راه حنا واقفين على سابي 5 غادي ندير الطاب نتحرك بالطاب. Case à cocher création automatique d'un profil pour chaque voix vocalisaire expressive de cocher. نزيد الطاب. Zone de liste déroulante et langue du synthétiseur. Arabe Arabie Saoudite par défaut. نزيد الطاب. Bouton définir cette langue par défaut. نزيد الطاب. Bouton écouter un échantillon. نزيد Alt plus الطاب. H. Zone de liste déroulante voix configurée. Tous les contextes. 1 sur 5. هنا Alt plus في V. هاد لا ليست هادي غادي ننزل بالسهم حتى نلقى كلافي فوا دو كلافي. Voix du curseur PC. Voix du curseur JAWS. Voix du clavier. 4 sur 5. هاد فوا دو كلافي نوقف عليها وندير طاب. Zone de liste déroulante voix personne. Medivan de cage Q Arabie Saoudite. 1 sur 4. انا واقف على المهدي غادي نعاود نسيليكسيوني هنا ننزل بالسهم ونطلع. Il est 22. Medivan de cage Q Arabie Saoudite. 1 sur 4. نتحرك بالطاب Potentiomètre horizontal. Voix. Débit 16. 80%. ونزيد نتحرك بالطاب حتى الاوكي. Zone de liste déroulante voix ponctuation. Peu. Potentiomètre horizontal. Potentiomètre horizontal. Bouton OK. اوكي ندير عليها اسباس. Espace. وبهذا غادي نكونوا تسالينا هاد الكونفيغوراسيون ديال الصوت العربي. الان غادي نشوفوا كيفاش يمكننا نضيفوا واحد الصوت ديال الفوكاليزر. كما كنعرفوا الجوز في النسخ الاخيره ديالو ولا كيعطينا واحد الامكانيه اننا نانستاليو شي اصوات اخرى من غير ايلوكونس ومن غير سابي 5 وهي الاصوات ديال الفوكاليزر. هذا اللي غنشوفوه دابا بشكل سريع. ندير انسجي. JAWS menu contextuel. Option sous menu. O. نفتح بالسهم اليمين. Option de base point. O. ننزل بالسهم الاسفل. Voix sous menu. V. نفتح بالسهم اليمين. Réglage des voix point. R. غادي ننزل بالسهم الاسفل. Sélectionner un profil vocal point. S. نزيد ننزل بالسهم. Ajouter ou supprimer des voix point. A. هذه هي غندير عليها اونتري. Entrée. Fermeture des menus. Vue de liste. JAWS 2020. 14 sur 22. Ajouter ou supprimer des voix vocalisées expressives. Zone de liste déroulante. Sélectionner une langue. Français L. اذا وحطنا هنايا على القائمه ديال اللغات اول لغه عندنا فرنسي. غادي نتحرك بالطاب. Zone de liste multi-sélection voix premium. Non sélectionné AMI. Français Canada 1 sur 6. وعطنا الاصوات اللي متوفره هنايا. كاين الاول فرنسي كندا. Non sélectionné Audrey Français. اودغي فرنسي. نسمعوا شي نموذج منها. ندير اسباس. Espace Audrey Français. ونتحرك بالطاب. Bouton écouter la voix. O. بوطون ايكوتي لا فوا ندير عليها اسباس. Espace. Je m'appelle Audrey, je suis une voix française utilisable avec les logiciels de Freedom Scientifique comme JAWS. هنا اذا عجبني هذا الصوت هذا بغيت نتيليشارجي غنتحرك بالطاب. Bouton installer les voix sélectionnées. هذه هي ندير اسباس هنايا. بوطون انستالي لي فوا سيليكسيوني. ندير اسباس هنايا غتفتح لي لاباج ديال التيليشارجمون ومن بعد غنانستالي الصوت. نرجع ماجطاب. Bouton écouter la voix. O. نزيد ماجطاب. Zone de liste multi-sélection voix premium. Audrey Français 2 sur 6. نزيد ننزل في هذه القائمه نشوف شنو الاصوات اللي كاينين فيها. Non sélectionné Omi Français. ننزل بالسهم. Non sélectionné Chantal Français Canada. شونتال فرنسي كندا. ننزل بالسهم. Non sélectionné Nicolas Français Canada. هذه ايضا فرنسي كندا. ننزل بالسهم. Non sélectionné Thomas Français. توماس فرنسي. هادو بالنسبه للاصوات الفرنسيه. نشوفوا الاصوات العربيه اللي عندنا. نرجع ماجطاب.
Bouton écouter la voix haut. نزيد ماجطاب. Zone de liste multisélection voix premium. Thomas, français 6 sur 6. Zone de liste déroulante sélectionner une langue. Français L. هذه هي القائمة د اللغات. غادي نقلب على العربية ندير A. Allemand. نزيد A. ننزل بالسهم. Anglais. Arabe. أغاب هي هذه. ندير طاب. Zone de liste multisélection voix premium. Non sélectionner Leila. Arabe 1 sur 3. الأصوات العربية عندنا هنايا 3. غادي نسيليكسيوني ليلى بإسباس. Espace Leila. Arabe. وندير طاب. Bouton écouter la voix haut. ندير إسباس على إيكوتي لا فوا. Espace. اسمي ليلى وأنا صوتي عربي متوافر للاستخدام مع منتجات مؤسسة فريدوم سيونتفيك مثل برنامج جوز. إذا عجبني هذا الصوت هذا بغيت نانستاليه غادي ندير طاب. Bouton installer les voix sélectionnées. هذا هو بوطون انستالي لي فوا سيليكسيوني. نرجع ماجطاب. Bouton écouter la voix haut. ماجطاب. Zone de liste multisélection voix premium. Leila. Arabe 1 sur 3. ننزل بالسهم. Non sélectionner Magé. Arabe. نشوفوا آخر صوت عندنا هنايا. Non sélectionner Tariq. Arabe. طريق. هادو هما الأصوات ديال الفوكاليزر اللي كاينين. غير هو في الحقيقة المشكل اللي كاين هو ما كاينش ديك ثنائية اللغة في هاد الفوكاليزر ديال الجوز. مازال ما لقيناش حل لثنائية اللغة، إلا أنني سمعت بعض الأصدقاء كيقولوا بأنه إلا أنسطالينا الجوز باللغة العربية كتتم ثنائية اللغة ما بين الصوت